تیسرا موعدہ میرے رب دا قرآن ہے قلبی موجود ہاں علمی موجود ہے اصل تے تسا دنیا کو چھوڑ کے لگے ونجو قیامت دی صبح تک قرآن باقی راضی راضی بے ناراضی راضی بے ناراضی قرآن باقی مدرسہ باقی قرآن باقی مسجد باقی قرآن باقی مولوی باقی قرآن باقی انشاءاللہ مسلمان باقی مچھلی جی رہی ہے نا کیش کے اندر خوش رہ دی بولے اندر بھی جائے تے مسلمان کتا خوش رہ دے قرآن دے اندر تے اللہ دے گھر دے اندر تے ماشاءاللہ تو سا اللہ دے گھر دے اندر آئے بیٹھے ہیں تے قرآن دے محفل دے اندر آئے بیٹھے ہیں سنو سبحان اللہ تے سنو قرآن قرآن پاک ذرائع دساں تو اپنا نازل کرن والے دا نام کیا ہے تتا ہونا چاہیے قرآن پاک نے جواب دیتا فرمایا تنزیل من رب العالمین میرے نازل کرن والے دا نام رب العالمین قرآن پاک کرائے رہتا ہوں آسمانا پاک دنیا دے اندر على قلبك لتكون من المنذرين اللہ نے میں پنجڑے نبی نے انتے نازل کی دے او قیام نبی نہیں بلکہ نبیان دا بھی سردار رحمت للعالمین
قرآن حدیث بیان کر کے میں دے رہا ہوں اللہ عمل دی توفیق عطا فرمائے
سبحان اللہ سنو ماشاءاللہ بچی پڑھتی پئیاں واتل کل ایام مداوروها بین الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين بچی پڑھتی پئیے قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت لنحبطن عملك ولتكونن من الخاسرين بچی قرآن پڑھتی رہ گئی ایک دیوار یو جی آیا کہ بچی دا قرآن ختم تھی گئے باجی نے آکے بیٹا تھوڑی عمر بھی بہت زیادہ تھی گئی ہے ہن تسا وڈے تھی گئے ہو ہن تسا جوان تھی گئے ہو میں تا دیا اج تو بعد تسا اپنے گھر دے اندر نیاں کرو لیکن ایک چیز دا خیال کرنے اپنے ایمان کو بھی چھپا کے رکھنے تے قرآن کو بھی چھپا کے رکھنے اپنا ایمان بھی چھپا کے رکھیا تے قرآن بھی چھپا کے رکھیا وقت گزرتا رہ گئے ایک دیواروں کا قطعہ آیا نام کہ بچی دی منگڑی پہنچی دی ہے کیا پہنچی دی منگڑی پہنچی دی ہے جنہیں بندر لاری دی منگڑی تائی او ہندو آ یہ اپنی باجی دے نمبر ملا ہے اگر دی باجی جنہیں بندر بچی دی برات دا ٹائم قریب تے بچی اپنے سسرال منجن لگی ہے عمر باجی نے ای قرآن دے اوپر خوبصورت پیکنگ کیتی ہے خوبصورت سنری چڑھائی ہے اس نال قرآن والا تحفہ بچی دے گھر دے اندر بھجوایا جڑے ویلے بچی کو قرآن دا تحفہ پہنچنا بچی نے اپنے سینے دے نال لایا ولی قرآن کو الماری دے اندر رکھ دتا سی بچی اپنے سسرال چلی گئی ہے کتنا چلی گئی انہی بس سے پوچھتا بتا کہ جاگ کے بعد بچی اپنے سسرال چلی گئی اندرا جرا خامد آئی اور ایک دفتر دے اندر نوکری کرے دا گا جاب کرے دا گا سویرے لگا وے دا گا شام کو آوے دا گا بچی ساری دیوار کنڈی بند کر دے لیا تے قرآن دی تلاوت کرنا شروع کر دے لیا بچی پڑھتی پئی بسم اللہ وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور جتوں بھی علاج کرنے دے آرام نہیں آندا
اندی بیوی آکے میرے سر میں تاج میرے ہسبینڈ میرے گھر والے تسان اتنے بیمار تھی گئے ہو کئی بدے دفتر دے اندر کئی بدے ہسپتال دے اندر اپنا چیک اپ کیوں نہیں کریں گے تا کہ بدے ہسپتال دے اندر چیک اپ کراؤ تھوڑی بیماری کیسے دی بھائی بلڈ کینسر دی بیماری ہے اللہ نعرہ تکبیر شان رسالت شان رسالت عظمت قرآن دینی مدارس شیخ الحدیث حضرت مولانا حبیب الرحمن الدوسری علماء حق علماء دیوبند نعرہ تھوڑے تے سارے توسا دی نہیں بلکہ پورے پاکستان دی پہچان استاد العلماء ولی کامل عالم بعمل حضرت مولانا محمد حبیب الرحمن سر توسی دامت برکات مولا سٹیج تے تشریف کہنا میں انہاں دی موجودگی دے اندر جڑا قصہ چھڑی کھڑا میں مکمل چکروں تاکہ گال سمجھ آ جائے نا سناؤ سبحان اللہ ماشاءاللہ نا کرے حضرت آدم دے سبحان اللہ نا کرے سی گال ہوا کھڑی آ کون سبحان اللہ سبحان اللہ یہ بچی نے کیا کہ من کے کیا کراؤ سا چیک اپ کراؤ چیک اپ کراؤ تو بعد ڈاکٹر نے کیا کہ بلڈ کینسر دی بیماری ماشاءاللہ دیکھ اے مزہ تا ہے نہیں گال سبحان اللہ اللہ اکبر دنیا والو ڈاکٹر نے کہ تو بلڈ کینسر دی بیماری تھی گئی ہے تھوڑا بچنا بہت محال ہے تھوڑی زندگی دے دی بہت تھوڑے ہیں تو سامنے گھر دے اندر آرام کرو تھوڑی جی زندگی تھوڑی باقی ہے اللہ اکبر دنیا والو اے رپورٹا گھن کے مایوس سی کے گھر لوٹیا ہندی بیوی نے کہ میرے سر دے تاج میرے ہسبینڈ میرے گھر والے ڈاکٹر کول جا کے آوے ڈاکٹر نے تھوڑی بیماری دے بارے کیا کے انہیں آکھیا اللہ دی بندی ڈاکٹر ਤਾਕੂ ਬਲੱਡ ਕੈਂਸਰ ਦੀ ਬਿਮਾਰੀ ਜੀ ਗਈ ਹੈ ਜਿਵੇਂ ਹੀ ਬਲੱਡ ਕੈਂਸਰ ਦਾ ਨਾਮ ਹੈ ਇਹ ਬੱਚੀ ਨੇ ਆਪਣੀ ਬਾਜੀ ਦਾ ਨੰਬਰ ਮਿਲਾਇਆ ਅਗਲੇ ਬਾਜੀ ਮੇਰਾ ਖਾਵਨ ਬੜਾ ਬਿਮਾਰ ਜੀ ਗਏ ਜਿੱਥੋਂ ਵੀ ਇਲਾਜ ਕਰਵੇਂ ਦੇ ਆਰਾਮ ਨਹੀਂ ਆਂਦਾ ਕੋਈ ਇਲਾਜ ਵੀ ਦੱਸੋ ਕੋਈ ਦਮ ਫੂਕਾ ਵੀ ਦੱਸੋ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦੁਨੀਆ ਵਾਲੋ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦੁਨੀਆ ਵਾਲੋ ਇਹ ਬਾਜੀ ਨੇ قرآن جو بچے کھن ونجو من کے ختم پڑھواؤں متا دارے دی روح جلتی نہیں ہوتی ہو پہلے جو جب پھر جائیں قرآن شفا بڑھ گیا نہیں بڑھ گیا